ناظرين هاڻي خبر شامل ڪنداسين مٽياري کان غلام مرتضيٰ شاهه جي رپورٽ مطابق ڪلر شاخ ماڊل اسڪول ۾ سالياني ايوارڊ تقريب منعقد ڪئي وئي مٽياري ويجهو ڏيرو لال ڀرسان ڪلر شاخ ماڊل اسڪول ۾ سالياني امتحانن ۾ شاندار ڪارڪردگي ڏيکاريندڙ ۽ بهترين پوزيشن حاصل ڪندڙ شاگردن جي اعزاز ۾ ايوارڊ تقريب منعقد ڪئي وئي تقريب ۾ اوقاف کاتي جي اسپيشل سيڪريٽري سيد عطاء الله شاهه بخاري مهمان خاص طور تي شرڪت ڪئي، جڏهن ته سماجي اڳواڻ رحيم بخش بلوچ، مولانا رحيم بخش، مولانا اختر حسين قمي، حاجي پير محمد ڪلمتي، راڻا ممتاز، سليم ڪلمتي، رحمت الله بلوچ، شريف واڍيلو، سهيل مري، عبدالسلام هوت ۽ عبدالمجيد رند سميت علائقي جي معززين پڻ وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب دوران سالياني امتحانن ۾ بهترين پوزيشن حاصل ڪندڙ شاگردن محمد هاشم بلوچ، ضميرا واڍيلا، ابوذر مري، مناهل ڪلمتي ۽ موسيٰ رونجها کي شيلڊون، سرٽيفڪيٽ ۽ ايوارڊ ڏئي سندن حوصلا افزائي ڪئي وئي.